موزايك اف ام الإذاعة الأولى في تونس. يجاوب وخلي يجاوب سي رؤوف العجيمي عن قائمة التيار الديمقراطي ببلدية مرسى. تحب تجاوب؟ با فورسيمون على السوجي هذايا. انا الحق جيت باش نتحدث سورتو على بلديتي، البلديه اللي باش نتقدموا فيها في المرسى اللي رقمها 6. سي افون توت شوز تحيه للمستمعين موزايك اف ام و بلو بارتيكوليرمون ا تو لي مرسوا. حبيت نعرف شويه انا بنفسي. دونك رؤوف العجيمي، جي 40 ans، نخدم dans une société privée en tant que رئيس مقسم المشتريات dans le secteur de la grande distribution. وانا ولا بلوبار نتاع اصحابي on est nouveau في الدومين هذايا، الدومين نتاع البوليتيك on va dire. اوكي. وحبينا معناتها خاطر ça va être les premières élections libres et démocratiques. Donc on voulait absolument في تونس هذوما اي municipal. اوكي البلدي اوكي اي معناتها حبينا ابسوليومون نشاركوا فيها. معناتها خاطر واحد حبينا on devient acteur de la scène et non plus des spectateurs comme il a été le cas pendant plus d'une cinquantaine d'années واللي نعدي وقتنا معناتها نحنا on va critiquer والشيء مش عاجبنا وكذا. دونك واحد يحاول باللي ينجم وباللي يعرف وبالمجهود الكله باش يحسن الوضعيه نتاع يبدا بسا مونيسيباليتي وسي كونسيتويان اون اتوندون ان شاء الله خير. سي رؤوف العجيمي عن قائمة التيار الديمقراطي بلدية مرسى. الي نمشيو ديريكتومون. تقول لي تحب عندك 4 دقائق. Alors, نحن donc je rappelle c'est on représente le parti interne اللي on sera sur la liste numéro 6 في المرسى التيار الديمقراطي. نحن on estime globalement qu'il y a un problème de gouvernance au niveau national et également au niveau local. Donc on voudrait combattre cette situation et améliorer le quotidien. Donc les points اللي خذيناهم c'est des points qui vont découler de l'idéologie principale. Essentiellement ça sera lié autour de الشفافية ومقاومة الفساد. rien que à titre d'exemple selon دائرة المحاسبات sur 15 000 entreprises موجودة في المرسى, seuls 2600 sont enregistrés. Je vous laisse calculer la perte qui est liée à الشيء هذايا. On a une absence de base de données fiable, مثال également sur les propriétaires des terrains nus. On met bien, Inch'Allah, plus tard, en collaboration également avec le ministère des Finances, trouver une solution, le Cheikh Hadaya, où afin de mener les actions internes, nous allons avoir recours à nos fonds propres de la municipalité. Où on a la chance de les revenus internes sont essentiellement au niveau local. أكثر من 70% معناتها les revenus de 2016 qui s'élevaient à 17 millions de dinars. ديما هذوما les chiffres selon الدائرة نتاع المحاسبات. كيفاش تجيبوهم الفلوس معناها باش تزيدوا فلوس منين؟ هذوما الفلوس اللي كانوا موجودين en 2016. لا انتم تحبوا تزيدوا مداخيل. نحن نحبوا نزيدوا مداخيل. Donc الحاجة الأولى pour inciter le citoyen à payer globalement tout ce qu'on appelle الزبلة والخروبة. التوا فما معناتها على 15 مليار في المرسى 3 مليارات بركة خلصوا. ونرجعوا معناتها la confiance sur le citoyen باش ما يخافش معناتها من الشيء هذا وما يقولش زعما الفلوس هذه باش تمشي لأمور أخرى. معناتها Donc vous allez faire simplement du recouvrement. On va essayer de faire du recouvrement, mais pas comme ce qui se faisait auparavant. En laissant des personnes agir dans un bureau, on n'obtiendra rien du tout. On pense peut-être aller vers un... Peut-être, ou vous pensez aller? On pense aller vers une sorte d'intéressement pour les agents qui pourraient toucher un pourcentage sur les sommes récoltées.
هذايا دان كوتي. ومن حاجه اخرى معناتها ماذا بينا نعملوا معناتها اون مي جور الموقع معناتها لو سيت ويب دو لا مونيسيباليتي اللي مثال ماهوش مي جور دوبوي فيفري 2017 يعني اكثر من عام. وهذا معناتها نحن نوعدوا باش ننشروا محاضير المجلس البلدي في محاضر الجلسات وي sous 48 heures maintenant ou plus tard. Ça concernera essentiellement l'attribution des marchés publics, le suivi ou l'avancement des projets, pour qu'il y ait une transparence totale entre شكون خذا المارشي هذا وعلاش حد آخر ما خذاهش. رؤوف العجيمي عن قائمة التيار الديمقراطي ببلدية المرسى، راهو اختيار اللغة بالعربي ولا بالسوري ولا بالانجليزي هو يتحمل معناها المسؤولية نتاعها وفي حملته الانتخابية دبر راسه. بارك الله فيكم، نشكرك برشا سي حسون الزاوي الدرجة المركزية للحزب السوري الحر. رؤوف العجيمي عن قائمة التيار الديمقراطي ببلدية المرسى. هيكل مكي عضو مكتب سياسي حركة الشعب. نص دقيقة كل واحد. لا لازم فكيت لنا نص دقيقة. لا نص دقيقة كل واحد في الآخر باش نكملوا. كمل معك سي باش نسيت سي حاجة سي حسون. سي رؤوف. جوست دعوة للناخبين معناتها باش يجيو بكثافة وحسن الاختيار إن شاء الله. واللي زاد حتى اللي يحبوا لايسام معناتها المرسى ما نسيناهمش. وإن شاء الله عندنا زاد بروجرام باهي للتحسين والاميناجمون تاع استاد المرسى.